قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. የተከበራችሁ ወንድሞቼ እና እህቶቼ ሙልሐቱል ኢዕራብ ተከታታዮች ኢንሻአላህ በዛሬው ክፍለ ጊዜያችን ደግሞ 57ኛ ክፍላችንን የምናይበት ክፍላችን ደርሰናል ማለት ነው። ባለፈው ትምህርታችን ባቡ ظنን ያየን ሁለት ፊዕሎችን አይተናል። ከሁለቶቹ ፊዕሎች ደግሞ አንደኛው من افعال اليقين وجد ነው፣ ሁለተኛው من افعال الرجحان خال ነው። ትርጉም ከቀየሩ ሁላቸውም እንደማይሆኑ تقومنا مثلا خال بمعنى طلع ሊሆን ይችላል። خلت الجبل ተራራው ላይ ወጣሁ ለማለት ልንጠቀመው እንችላለን። እሱ አይሆንም፣ አይሰራም። وجد بمعنى صادف وهذا ايضا امر ذكرته ይሄም ጠቅሼዋለሁ። ثم قال المصنف رحمه الله وما اظن عامرا رفيقا ولا ارى لي خالدا صديقا وما اظن انيكو على السبب ይላል። عامرا እኮ አላስበውም፣ صديقا ለኔ ጓደኛ ነው ብዬ ረፊቅ ነው ብዬ ጓደኛዬ ነው ብዬ ባልደረባ ይሆናል ብዬ አላስበውም። ጥሩ ጓደኛ ሳይሆንለት ቀርቶ ይሆን? طيب ولا أرى አሁንም የቂን እርግጠኛ አይደለሁም ለኔ خالدን እኮ صديقا ጓደኛ ይሆናል ብዬ አላስበውም ይላል። عرفتم ምን ማለት ነው የፈለገው? አራ ሚለውንና አظن ሚለውን ነው ፊዕል ልንወስድ የምንችለው ከዚህ። አሁን አظن ظن ለማለት ነው። ሙዳሪዕ ነው እዚህ ጋር ያነሳው። ባለፈው ላይ ኺልቱና ወጀቱና ያነሳው፣ ዛሬ ሙዳሪዕን ያነሳው። ሙዳሪዕን ማምጣቱ በጣም ጥሩ ነው፣ ምክንያቱም ኢሻራ ያደርጋል። ኩሉ ፊዕልን ተሰረፈ ከነዚህ ፊዕሎች ተባዝቶ መምጣት የሚችል ወደ ሁለት የሚራመድ ለማለት ነው። እሱ ሁሉ ይሰራል። ማዲም ሊሆን ይችላል፣ ሙዳሪዕም ሊሆን ይችላል፣ አምርም ሊሆን ይችላል፣ ኢስም ፋዒል ሊሆን ይችላል። የሆነው ነው ኩል ሙተሰርፋት ከሷ ኩል ሙሽተቃት የظن ቅርንጫፎች ሁሉ እንደሚሰሩ ያሳያልና አظن የሚለው ምሳሌ ማምጣቱ ጥሩ ነው። አظن من افعال الرجحان ብዙ ጊዜ ظن غالبا ይላሉ። طبعا እንደ ሉጋ ነው የማወራው። ሉገተ العرب ላይ ሲጠቀሙ በሩጅሃን ነው። ሰዋቡ ደፋ ወዳለው ነው የሚጠቀሙት። ظننت زيدا قائما ዘይድ ቁሟል ብዬ አስቤያለሁኝ ይላል። እንግዲህ ወደ መቆም ያለው እይታ ደፋ ያለ ነው ማለት ነው። ኸይር አንዳንዴ ለየቂንም ሊሆን ይችላል። وهذا كثير في كتاب الله جل وعلا ቁርአን ላይ ግን በጣም ብዙ ነው። ይሄ ብዙ ቦታ ላይ ቁርአን ላይ بمعنى اليقين ነው። በተለይ የመጀመሪያው አንቀጽ አያ يظنون انهم ملاقو ربهم የሚለው በፍጹም ከእርግጠኝነት ውጭ ሊተረጎም አይችልም። ምክንያቱም የደጋግ ባሪያዎችን የሙእሚኖችን የኻሺዖችን ባህሪ እየገለጸ ነው ያለውና በአኺራ አላህን በመገናኘታቸው የሚጠራጠሩ ካልክ አይሄድም። ግልጽ የሆነ ነገር ነው። ተግባባን? فلذلك ظن ለየቂንም ትመጣለች፣ ግን ለሩጅሃን ብዙ ጊዜ ሉገተል አረብ ላይ የሚጠቀሙት እንደዛ መሆኑን ማወቅ ጥሩ ነው። ሌላው ظن ወይም اظن يظن تظن نظن ልትሰራ የምትችለው اذا كانت بهذا المعنى المذكور الان አሁን ባነሳው ትርጉም ሰጥቷል ነው። احيانا تكون بمعنى اتهم በመጥፎ ነገር ጠረጠረ ለማለት ይሆናል። የዛን ጊዜ ወደ አንድ ነው። لعلم عرفان وظن تهمه تعدية لواحد ملتزمة لعلم عرفان
وظن تهمة أي ظن التي تدل على التهمة ولا أنت تعدية لواحد قال ملتزمة تعدية إيش لواحد فقط خير واضح يا جماعة نعم فلذلك هم بالنا وهون قدنا وما أظن عامرا رفيقا عامرا مفعول أول رفيقا مفعول ثاني ولا أرى لي خالدا صديقا أرى الصام من دزاونات أرى إنما تنصب مفعولين كلت مفعولش للسراء متشلو بمعنى أيقان وين بمعنى ظن لتنتج لي كهلت تترقم سكونه بيكين إن بظن سكونه كما في قول ربنا جل جلاله إنهم يرونه بعيدا ونراه قريبا إنهم يرونه بعيدا باندين يترقمنا متومك كسكسن كونسو روكناو بلو يتراترالو ونراه قريبا نحن المؤمنون نوقنه يعني مشركوش نو إيه لمؤمنش نو وعند تفسير بزي تفسران أنا بزي تفسيرهون يرونه مالت يظنونه نو ونراه مالت نوقنه مالت سلازي اجتمع اليقين والظن في هذه الآية بان الاسم متوع كذي ترقم وجهك هنا شاتسرا بمعنى أبصار بأين أيه لما نشان رأيت زيد أيهت مالا على هذا تتعدى إلى مفعول واحد فقط ولا عند مفعول بتشانه مترامد ونجي وده هلت مفعول الترامد تقبلنا يا جماعة فلذلك ترامد ليش بالهم بالنا ترقم هنا اللبت خالدا مفعول الأول صديقا مفعول الثاني وهكذا تصنع في علمت وفي حسبت ثم في زعمت زيبت لا يدقمو صوص تفعيلوچنا نسا قال وهكذا لك اندزيو تصنع تتقبر لها وين مفعول الاولنا مفعول الثاني لو مالن في علمت علم لاي علم عند ظن علم عند خال علم عند وجد علم عند ارى ሁለት መፍዑሎች ይሰራለች ይያላል وهكذا ማለት እሱ ነው ተግባባን في علمت وفي حسبتم لا እንደዛው ثم في زعمتم لا እንደዛው ሶስት ፊዕሎች እስኪ በአጠቃላይ የተቆጠሩት ኺልቱን ባለፈው ቆጥሯል ወጀቱንም እንደዛው አظن አራ አራት علمت حسبت زعمت ሶስት ሰባት ፊዕሎች ነው የተጠቀሰው ያልንበት ከዚህ መነሳት ነው لكن هل هي محصورة بهذه السبعة በሰባት ብቻ ያጠሩናቸው ወይ ካላ አይደል አጀሩማ እንኳን 10 ትቆጥራለች ቀርታችሁታል ኢንሻአላህ ተግባባን ስለዚህ ወደፊትም ከፍ ስንልም ደግሞ ይጨመራሉ ማለት ነው علمت ላይ እንደዛ ተሰራለህ ማለት علم تتعدى الى مفعولين انما تنصب مفعولين اذا كانت بمعنى اليقين او بمعنى الرجحان علم لا يقيننا لرجحان سكن قال تعالى فإن علمتموهن مؤمنات مؤمن ናቸው ብላችሁ ብትጠራጠሯቸው ማለት ነው አየህ يقين ማለት አይደለም الرجحان المقصود هنا ስለዚህ እዚህ ቦታ ምን ሆነች ማለት ነው علمتموهن مؤمنات هن الهاء مفعول الاول مؤمنات مفعول ثاني منصوب علامه نصبه الكسره لانه جمع مؤنث السالم خير طيب كذلك بمعنى اليقين ستون من نزعمت علمتك الباذل المعروف علمتك الباذل المعروف فانبعثت بي إليك واجفات الشوق والأمل من مالتنا خير ساري مهنهن رقطኛ ሆንኩ አለ እናም ወደ አንተ የናፍቆት የተስፋ ቀስቃሽ ቀስቅሶ አመጣኝ ወደ አንተ ያለ على كل علمتك الباذل المعروف علمتك الكاف مفعول اول الباذل مفعول ثاني المعروفه مفعول للباذل هذه يباذل مفعول نصي علم هذا تمام طيب اما اذا كانت علم بمعنى عرف كهونش ወደ አንድ ብቻ ነው የምትራመደው ወደ ሁለት ልትራመድ አትችልም كما في قوله تعالى لا تعلمونهم الله يعلمهم لا تعرفونهم الله يعرفهم هذه تتعدى إلى مفعول واحد الزهم نو البيت الذي ذكرته قبل قليل لعلم عرفان وظن لعلم عرفان أيه بمعنى عرف يهون تشو ولا أنت مترمدون وظني تهمه
تعدية لواحد ملتزمة بلوه خير. طيب علم بتملكة انقديه يهنو عرفنا علم ماتشم قديه من دنو ليونتاتشو ملتي ياكل النساء يشلال هم موقع اندام رنياتشن نعم. لكن العرب دقيقة روج بيقرمي هنا نقراتوش ملايو بتهقالاتشو. علم من طبيعتها تتعلق بالكليات. علمت زيدا قائما قيام لاي هنا بحر لين متياز. عرف من طبيعتها هي متعلقة على الذوات. علمت زيدا ذاته خلاص انتهى على الجزئيات ما لك نجلالها تلك على الكليات وهذه على الجزئيات. وفرق بين ما يتعلق بالكلي وما يتعلق بالجزئي. بكلي لاي تعلق ميارك يا كليو የሚያርፍበት ነገር መውሱፍን ይፈልጋል መፍዑል አወሉ ማለት ነው። ከዛ ኩልዩን ራሱን ይፈልጋል መፍዑል ثانيው ማለት ነው። خير እሺኛይቱ ዛትን ነው የምትፈልገው የመጀመሪያው ጁዝ ይበቃት لا تحتاج لا مفعول ثاني. هذا قد قيل به. لكل ከተባለው አንዱ መለያ ይሄ ነው። ሌላው وفي حاسبت قال حاسبت ብላ እንደዛው ታረጋለህ። حاسب يحسب ويحسب مضارع ላይ ሁለቱም አለ حاسب يحسب ويحسب. ولذلك قرئ في السبعة يحسب أن ما له أخلده. يحسب أن ما له أخلده. يحسبون يحسبون هذا كثير وقد قرئ في كتاب الله جل وعلا. خير حاسب بمعنى ظن نات وتكون معنى اليقين بمعنى ظن متونه في مثل قولك مثلا حاسبت زيدا قائما زيدكم والبيت هتراتركم على واضح. كذا الفوترفو لا يمكن تنتجلالي وهذا قليل مثل ظن عند ظن قلل يعلم. قال الشاعر حسبت التقى والجود خير تجارة ربحا إذا ما المرء أصبح ثاقلا. حسبت التقى والجود الله مفراتنا مستأة ركت أنيا هنكباتشو خير تجارة كنقدوش هلو يتشالو بمهناتشو ارقطنيا هونكو يلال. نعم رباحا كترف بكل الله المفرات تلك ترفالو مستد تلك ترفالو يالان. هذا عجيب جدا. خير التقى والجودة مفعول الأول ناتشو خير مفعول ثاني. سلازي ترامدتشو ሁለቱም መፍዑሎች መንሱቦች ናቸው። حاسبة ደግሞ ትርጉሟ بمعنى اليقين ነው። طيب حاسبة አሁንም ሌላ ትርጉም ካመጣች አይሆንም ተሰራ ትችላል። واضح. ثم في زعمت መጨረሻ ላይ ያነሳት زعمت ናት. زعم هذه أيضا تتعدى إلى مفعولين بمعنى الرجحان فقط ነው የምትሆነው بمعنى الرجحان. زعمت زيدا قائما بمعنى ظننته የሚል ትርጉም ነው ያላት። እነዚህ ፊሎች መቼም طبعا ወደ አራት ክፍሎች አሉ። እነሱን ኢንሻአላህ ካፍታ በኋላ ተቆመን ወደ ሌላ ርዕስ ምን ነው የሚሆነው። السلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى. وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. ثم في زعمت قال زعمت لا يندزيو تاسر لنا يالو. خيرا على كل حال نقول زعم هي للرجحان فقط. قال الشاعر زعمتني شيخا ولست بشيخ إنما الشيخ من يدب دبيبا. زعمتني أصبتشن شيخا شماغر لينو على الجنيالة شماغر لينو على الجنيالة ولست بشيخ على شماغر ليقن عدد لهم إيالا. إنما الشيخ من يدب دبيبا. شيخ بلو مالت ينفاقك بطام أقوم بسو قوبت أمي هدناو أني هم وطعتني قنا إيالا ሽምግልና ነው የሚወድ ሰው ይል ሽማግሌ ነህ ሲሉት ተሽማግሌ ሆኖ ራሱ ደስተኛ አይደለም ብዙና እሱ ነው የሚጠቅመው። ዋናው التقوى بس. أهل الشاهد زعمتني شيخا الياء مفعول أول شيخا مفعول إيش الثاني. واضح يا جماعة؟ خير. طيب
زعم بمعنى كفل لتون تشلالي واستنا وسد لمالت إذا جزء ولا عندنا متسرع إيه رأسي ملكتات ليلوش في الوجه درسا. طيب وهذه الأفعال طبعا تنقسم إلى 4 أقسام. هذه أمر مهم. نزي أفعال القلوب ميبالوت أراد كفلوش علواجه. أراد كفلوش علواجه. ما يفيد اليقين فقط. لكن بتشاي ميهونا له وجدتنا نسوت لنا بالفوت مرتاج. أنت. وما يفيد الرجحان فقط. للرجحان بتشاي ميهونا له زعم الصناتها. هلت. وما يفيد اليقين غالبا والرجحان قليلا. حالما أنسطوال رأنا أنسطوال. النزي في الوجه غالبا لكنهم يسراروت. كن عندن دي لرجحان ميهونا له. أردتني يزيتك أرانينا ما يفيد الرجحان غالبا ويفيد يقينا قليلا مثل ظن وخال وحاسبة نزل مسألة أسكم دولنا بزي مالكل النزاج شونو ميقباو كزي ولا ينقديه نزي في إلوج ليلوجم أحكامو تشارلواتشو كف سن لنا يجلال لمثالي هناك ما يسمى بالتعليق وما يسمى بالإلغاء إلغاء ميبال تعليق ميبال حكم اللاتشو كف سن لمنا هنا إن شاء الله تعالى. ثم قال المصنف رحمه الله وإن ذكرت فاعلا منونا فهو كما لو كان فعلا مبينا باب إعمال اسم فاعل يبال عليه رقمه نقديه فعل كبهريو يعمل في الفاعل لازم كهنا زوجي يقومال متعد كهنا رقمه ينصب مفعولا واحدا ودا عندك كهنا ودا هلت كهنا هلت يجمرات بالا سوست يجمر هذا كله قد تقدم. طيب اسم فاعل يفعل سرا يميسرو سموች አሉ تقبلنا يا جماعه سمنه ليس فعلا لكنه يعمل عمل الفعل بمعنى انه يرفع الفاعل وينصب مفعول خير فاعل رفيع رجل مفعول ينصبال سموች አሉ ወደ 7 አይነቶች ናቸው የፊዕልን ስራ የሚሰሩ ከዛ ውስጥ እዚህ ጋር اسم فاعل የሚባለውን ነው የሚያነሳው اسم الفاعل ብሎ ማለት هو مشتق من مصدر فعل لمن قام به الفعل لمن قام به الفعل على معنى الحدوث على معنى الحدوث ምንድነው اسم الفاعل ብሎ ማለት ከፊዕል የተያያዘ ነው ከመስደር የተወሰደ ቃል ነው ተመስደሩ ነው የምንወስደው ስናባዛው ማለት ነው ከመስደሩ ከስሮ ቃሉ የምንወስደው ለምንድነው ከተባለ በግሱ የተገለጸውን ذات ልንገልጽበት ነው ተግባባን ባይሆን ግሱ ሲገለጽበት على جهات القيام به او الوقوع منه ሆኖ ነው ይሄ ደግሞ على معنى الحدوث ሆኖ ነው على جهات الوقوع منه سنل اسمه مفعول ይወጣል على جهات الوقوع عليه ነው مضروب ستل ايه ضارب ستل ضرب متى وسوي له زيد لا ضارب تلا زيد انه ضارب لما نقلصه لان الضرب قامت عليه على جهه ايش الوقوع منه. طيب قائم دمولاله قائم اسم فاعل نهي على جهه القيام به لانه اي الموصوف موصوف يتجلزው قامت عليه القيام ما قوم ذاهبون قام عليه الذهاب أو أنه وصف بالذهاب والقيام مالت ده سؤال كن هي تسو ودينا ما عرف سيان لازم سلوهنا على جهة القيام به يبالا تقبل متعدد سيون دمو على جهة الوقوع منه يبالا إيه خلتم دقمو على جهة الحدث نو بملواوت من قر لا يهونونه من لا مالت مسألة شيء مننا ليخرج صفة مشبهة متبالا لج صوت وتعلج على معنى الدوام نو زيد حسن زيد بطل ستل بطل حسن ستل يعني حسن زيد لا لكن على جهة الحدوث هذا الله بحري ونويه ጥሩ ባህሪ ነው حسن የሚባለው ቀጣይ ነው እሱን ለማውጣት ሲባል ነው ይሄን ይያልን ያለው ስለዚህ اسم الفاعل ማለት ይሄ ነው ይሄን ጥቆማ ሲያረግ ስራውን በተመለከተ ነው የሚናገረው ማለት ነው ያሰራሩን ሁኔታ ነው قال وإن ذكرت بتطقوم ይላል فاعلا أي اسم فاعل على حسب مضاف ነው أي اسم فاعل اسم الفاعل እኮ بتطقم منونا
أي شأنه أن ينون ባህሪው የሚነወን የሆነ ለማለት ነው እንጂ ሁሉ ጊዜ ሙነወን ነው ለማለት አይደለም። ምን ለማውጣት መሰላችሁ شأنه أن ينون የምንለው ደግሞ ምንን ለማስገባት ሙሐላ ቢአልም ይባላል። ضارب ለምሳሌ اسم فاعل አይደለም ضارب ሙነወን ነው። ይሄ الضارب ልትለው ትችላለህ አልገባበት ولا ينون مضاف الى مفعول ሊሆን ይችላል جاء ضارب زيد አሁን ወደ መፍዑሉ ተضيفዋል اسم فاعل ማለት ነው طبعا لكنه لم ينون التنون. اذا المقصود لا انتبه المقصود شأن اصل منون የሚሆን ማለት ነው اصل منون ለሆነ ምክንያት ለኢዳፋ ወይም ለአል ምክንያት መጥቶ ተንዊን ቢጠፋ ችግር የለውም ተግባባን። طيب ከዛ በኋላ ደግሞ بمعنى الماضي ይባላል ሸርጡ ላይ ያነሳለሁ እሱ ሙዳፍ ነው ሁሉ ጊዜ شأن منون አይደለም እሱ ለማውጣት ነው። فلذلك قال وإن ذكرت فاعلا منونا فهو يهكو اسم فاعل أي فحكمه ይላሉ على حذف مضاف ነው እዚህ ጋር مشبهنا مشبه به እንዲገጣጣ فهو أي حكمه يزه يسمى الفاعل حكم من جهة العمل كما لو كان فعلا بينا ግልጽ እንደሆነው فعل ነው አለ በቃ ልክ እንደ فعل ነው ልክ እንደ فعل ነው። ምን ማለት ነው እንደ فعل ነው ማለት ያብራራው ለራሱ ፋዒል ይሰራል መፍዑልም ይሰራል። ተላዚሙ የተወሰደ ከሆነ ፋዒል ብቻ ይሰራል። ከሙተዓዱ የተወሰደ ከሆነ ፋዒልንም መፍዑልንም ይሰራል ልክ እንደ فعل ራሱ ያሳያል። شوف قال فارفع به في لازم الافعال አለ فارفع به በሱ ኮረፍ ታረግበታለህ በዚህ በስም الفاعل ማን ነው ረፍ ታረገው ፋዒሉ ማለት ነው طبعا في لازم الافعال في الافعال اللازمه اضافه صفه للموصوف يبقى له في لازم الافعال في الافعال اللازمه اي اذا كان اسم فاعل اسم الفاعل مشتق من الافعال اللازمه كونه او من مصدر الافعال اللازمه كونه يرفع الفاعل فقط لببلو فاعل الناس اسم الفاعل እንዳይመሳሰሉባችሁ እዚህ ጋር المقصود باسم الفاعل قدم تعريف አድርገዋለሁ على وزن فاعل يمጣ ضارب آكل شارب قائم ذاهب كثلاثي طبعا هنا هذا المقصود باسم الفاعل فاعل ማለት ደግሞ የተፈለገው አሁን مرفوع ያረጋዋል የሚባለው كل ما جاء من الاسماء عقب فعل سالم البناء ያለው ተግባባን። ذهب زيد زيد ነው فاعل ነው የሚባለው في اصطلاح النحويين اسم فاعل አይደለም فاعل ነው ያልኩት። እዚህ ቦታ ላይ ፈርፋዕ ቢሂ ማለት በስመል ፋኢሉ ፋኢልን ስራበት ልክ እንደ ፊዕሉ ذهب زيد እንደምትል አዛሂቡን ዘይዱን በል አዛሂቡን ዘይዱን አሁን ፋኢል ነው ለማን ዛሂቡን ላል اسم فاعل واضح يا جماعه فرقوا بين الفاعل واسم الفاعل المقصود هنا እዚህ ጋር የተፈለገው መለየት አለበት ለማለት ነው። ወንሲብ ቢሂ መፍዑለሁ ወንሲብ ትነሱባለህ ቢሂ باسم الفاعل به يلم طبعا لو حل المعنى نو إذا عدي بكل حال إذا أخذ من الفعل المتعد اسم الفاعل تفعيل متعد كتوسل دقمو مفعول يسرال نوم ميلو بكل حال سواء كان لمذكر أو مؤنث سواء كان مفردا أو مثنى أو جمعا بكل حال ما ترجمو هنا بما أن يوم سو نصبو يمتعال انتبهوا الآن من يالا مسلاجو اسم الفاعل لك ان فعل نوم يهونو يالون يابرر كونو فهو كما لو كان فعلا بينا فهو أي حكم اسم الفاعل على حذف مضاف نو مشبهنا مشبه به حكمنا معنا عندي هون هنا منلو ذات እንዳይሆን فهو اسم الفاعل قالوا كما لو كان ككونه ነው كما لو كان تنبيه ኢራቡ ላይ ላርጋችሁ ኢንሻአላህ ሚጠናው ላይ ተንቢህ አረጋለሁ ብያለሁና ما زائدانات لو شرطيه هذا هو الكثير በተቃራኒው ማረግም ይቻላል لكن الكثير ما زائد أرجاه لون شرطية ما رجعش انتشاره هنا إن شاء الله سننبه في مواضيع كثيرة إن شاء الله تعالى إعراب ما نسلاكم اسم فاعل عند فعلنا مالت فعل لازم كهنا اسم الفاعل لازم نوم هنا بفاعل بتشالم يبقى كون فعله فعل متعد كهنا اسم الفاعل متعد ነው ፋኢል ይሰራል መፍዑል ይሰራል
بالا عند كون زي يقومال بالا هلتو كون يجمرال بالا سوستم كون يجمرال تقبلنا يا جماعه هذا هو المقصود تقول مثال ولا واضح هنا زيد مستو ابوه زيد قال مستو ابوه اباته يتستكاكل ነው مستقيم ابوه مستقيم ነው ወይም مرتفع ልንለው እንችላለን استوى بمعنى ارتفع ይፈሰራል الرحمن العرش استوى ارتفع على ማለት ነው طيب مستو ابوه አሁን مستوين ያለው ነው اسم الفاعل የሚባለው يمزيد ስለሆነ ነው استوى ከሚለው የመጣ ስለሆነ ነው على وزن فاعل የሚሆነው የثلاثي ሲሆን ነው ብያለሁ شوي بتنشو سالجلس على كلام إن شاء الله مستوين أبوه هون فاعل نو مستوين من دونه قال كي اسم فاعل تقبلنا يا جماعة اسم فاعل أبوه مرفوع وعلامة رفعه إيش الواو نسمي الخمسة سلام لازم نقولنا من هنا مالا فأصبح رافعا فقط فارفع به في لازم الأفعال على مثالي هنا مستوين أبوه على لا يندان شو مشترين أبوه ميلال هي مستوين ያለው ነው የሚሻለው ምክንያቱም ሙሽተሪን ካልክ ሙተዓዲ ነው የሙተዓዲ ምሳሌ ቀጣይም ሊያመጣው ነው ሊደጋግመው ስለሆነ خير بالرفع برفع ነው مستوين ابوه ነው የምትለው አባሁ ወይም አቢህ አትልም مثل يستوي اخوه እንደምትል ፊዕሉ ላይ ገባችሁ ያ ጀማዓ يستوي اخوه አሁን يستوي اخوه ስንል يستوي فعل مضارع أخوه فاعل مرفوع على مترفي الواو اسم فاعل مستوي يالو يستوي دالو هنا وقل سعيد مكرم عثمان بالنصب وقل بل سعيد مكرم عثمان أكباري نو مكرم عثمان إهنو تفلق مكرم اسم فاعل عثمان مفعول به هنا بالنصب عثمان بله عثمان سهل مثل يكرم الضيفان يالوني مثلا يكرم الضيف لك እንደ ፊዕሉ ለማለት هذا هو المقصود ይሄንን እንግዲህ اسم الفاعل የሚባለው ከወዝኑ በመነሳት መስፈርቶቹ ደግሞ በማየት ምን ነው የሚያደርገው የሚለውን በሚቀጥለው ትምህርታችን የምናይ ነው የሚሆነው ኢንሻአላህ وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا